پهرين پهرين زبان جي خرابي اها آهي بي فائدو ڳالهائڻ. حديث ۾ به اهڙين شين اچي ٿو ته في ما لا يعنيڪ توکي جنهن جو فائدو به نه هجي انهي ۾ ڳالهائڻ. حديث ۾ اچي ٿو ته من حسن اسلام المرء ترڪ ما لا يعنيه بهتر اسلام اهو آ يا اسلام جي حسن ۾ شامل اها ڳالهه آ ته اهي ڳالهيون ڇڏي ڏي جيڪي هن جي فائدي جون نه هجن نه ڪو ٻئي ڪنهن جي فائدي جون هجن. هاڻي اسان پاڻ جيء ۾ جھاتي پايون ته اسان جي زبان مان بي فائديون ڳالهيون ڪيتريون ٿيون نڪرن، فائدي واريون ڪيتريون هن. پاڻ کي ڪيترو فائدو پهچي ٿو، ٻئي کي ڪيترو ٿو پهچي. ٻي آفت زبان جي آهي فضول الڪلام، فضول ڪلام. فضول الڪلام معنيٰ فائدي واري ڳالهه ته ڪري ٿو، آهي ته فائدي واري ڳالهه پر انهي ۾ جيترو ڳالهائڻ کپي هي ان کان گهڻو ڳالهائي ٿو وڃي. توهان تجربو ڪيو هوندو، هڪڙن جي عادت هوندي آ معنيٰ هڪڙي ڳالهه جيڪا 2 منٽن ۾ ڪرڻي هوندي آ ان جي لاء اڌ ڪلاڪ وٺندا آهن. پيو هل پوء ماڻهو به تنگ. بنيادي ڳالهه ٿي وئي بس ڇٽي اها نه هروڀرو ڊيگهه ان کي فضول الڪلام چئبو آهي. انهي کان به بچڻ کپي.